لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. مىكروفوننى ئاچتىممۇ، ئاچمىدىممۇ دەپ قاراپ قويدۇم. تۈنۈگۈن شۇنداق يېڭىلگەنىكەنمەن. بۇ تولىمۇ نازۇك نېمە ئىكەنغۇ، بۇ مىكروفون، كامېرا دېگەن ۋەتەن. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 20-كۈنى، ۋەتەندىشىم. ئەمدىلىكتە سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز، تۈنۈگۈن ماڭدۇرالمىغان لېكسىيىمىز، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېس، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسىنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاننى، يەنى شىنجاڭنى ئىشەنچلىك زىيارەت قىلىشىغا ئىرادە باغلىدى ماۋزۇلۇق خەۋەر. 2-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى ئانتونىيو گۇتېررېس 2-ئاينىڭ 18-كۈنى مۇنداق كۆرسەتتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسىنىڭ جۇڭگو شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىشەنچلىك زىيارەت ئېلىپ بېرىشىغا ئىرادە باغلىدىم. شىنجاڭدا، يەنى ئۇيغۇرلار، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەر ياشايدۇ. زىيارەت جۇڭگونىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن. ئەگەر ئۇلار، يەنى جۇڭگولۇقلار، كىشىلەر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا جۇڭگولۇقلار مۇنداق ئىش قىلدى دەپ ئەيىبلەۋاتقان ئىشلارنى قىلمىغان بولسا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي ۋالىيلىقىنىڭ شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىغا يول قويۇشى، بۇ جۇڭگونىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن. بىز زىيارەت قىلىشنىڭ ئوڭۇشلۇق ئېلىپ بېرىلىشىغا ئىمكانىيەتنىڭ بارىچە كاپالەت قىلىمىز، دەپ كۆرسەتتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى ئانتونىيو گۇتېررېس. ئەگەر بۇ زىيارەت ئەمەلگە ئاشمايدىغان بولسا، بۇ جۈملىگە قاراپ تۇرۇڭ، ھە. ئەگەر دىن كېيىنكى جۈملە كۈچەيتمە جۈملە. ئەگەر بۇ زىيارەت ئەمەلگە ئاشمايدىغان بولسا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى، ئەلۋەتتە، ئۆزىگە بېرىلگەن ھوقۇق ۋە بۇرچ بويىچە مۇناسىپ قارار چىقىرىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى ئۆزىگە بېرىلگەن ھوقۇق ۋە بۇرچ بويىچە مۇۋاپىق قارار چىقىرىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى ئانتونىيو گۇتېررېس گېرمانىيە ميۇنخېن شەھىرىدىكى بىخەتەرلىك، ياۋروپا بىخەتەرلىك يىغىنىغا قاتناشقان مەزگىلدە، جىددىي يىغىن جۇمۇ، ۋەتەنداش. ئەلچى ۋولف يېشىنگېر. قايسى ئەلچى؟ ئىنگلىزچە ئىسمى بېرىلمەپتۇ، مەن خىتايچىدىن ئاھاڭلاشتۇرۇپ مۇشۇنداق تەرجىمە قىلدىم. ئەلچى ۋولف يېشىنگېر قويغان سوئالغا جاۋاب بەرگەندە يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى ۋە ئىپادە بىلدۈردى گۇتېررېس، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى ئانتونىيو گۇتېررېس. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى مىچېل بارچېلېت ئۆتكەن 3 يىل مابەينىدە مۇستەملىكە ئۇيغۇرىستاننى، يەنى شىنجاڭنى زىيارەت قىلىش توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتى بىلەن سۆھبەت ئېلىپ باردى. جۇڭگو ئەمەلدارلىرى يېقىندا پىكىر كېلىپ، يېقىنغا كەلگەندە پىكىر ئالماشتۇرۇشلارغا يول قويىمىز، تەكشۈرۈشكە يول قويمايمىز دەپ تۇرۇۋالدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېس ميۇنخېن شەھىرىدە مۇنداق كۆرسەتتى: مەن ئىزچىل جۇڭگو دائىرىلىرىگە سۆزلەپ كەلدىم. بەلكى ئوچۇق سۆزلەپ كەلدىم. يەنى ئاشكارا، ئاشكارا بولمىغان يىغىنلاردا، سورۇنلاردا دېگەن گەپ ياكى ئوچۇق سۆزلەپ كەلدىم. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق ھۆرمەت قىلىنىشى كېرەك. بەلكى كىشىلىك ھوقۇق ھۆرمەتلىنىپلا قالماي، شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا سىياسەت سالاھىيەتنى تەن ئېلىش كېرەك. ئاز سانلىق مىللەتنىڭ مەدەنىيەت، دىنىي ئېتىقاد سالاھىيىتى تەن ئېلىنىشى لازىم. ھۆرمەتكە ئېرىشىشى كېرەك. ھەمدە ئۇلارنىڭ پۈتكۈل جەمئىيەتنىڭ بىر قىسمى ئىكەنلىكى ئېتىراپ قىلىنىشى ۋە كاپالەتكە ئېرىشىشى لازىم. كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېس، ئانتونىيو گۇتېررېسنىڭ يۇقىرىقى سۆزلىرىنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى. يېقىنقى بىر مەزگىللەردىن بېرى كىشىلەر كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلەت ئىشخانىسىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا، كىشىلىك ھوقۇق توغرىسىدا بىر پارچە دوكلات قىلىدىغانلىقىنى كۈتۈپ كەلگەن ئىدى. لېكىن بۇ دوكلات تەييارلىنىپ بولدى، ھازىرغىچە ئېلان قىلىنمىدى. لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.